یک روچے یک کتابی شعرے من دزتا ونتا بازار توکا، کمو منی عزتے بی، سیرے نکاحے بی، منا کمو لوٹاں شترے۔ اے بازار مردمانی منا بنائینتا یک شاعرے۔ ہر ٹیم بر منا گنداں وان شعرے۔ نی مہرانا موانا بی حراب، وانا ما شاعرے نیاں۔ نی ما حیران کتا چون بکناں، ہمے بازار مردمانی ترسا نی ما اتکگاں ادا بانک چڑھائی سیڈا کہ وترا چیر دیاں کہ بیگاہ ٹیم بچکانی آئیگ ٹیم دکانانی نی منا پرماینتیں۔ نی ہمے وتی ٹیم با پاس کناں، ما ہراب پس اتاں، اگاں صحیح ببم شاعرے نیاں، شعرے ما دزتا و جتا، منا لٹ کشاں بازارے۔ ٹوپو ادا چے لوٹی؟ اے ٹوپو ادا اوشتاتہ، مرچی من رواں شہ سئے چار شعر پرمایاں، من ہیالاں اتکا سیلا۔ من ہیالا شی دنبا بتگاں کہ شعر جاگی بگوشی، نو شر مرچی ایوکا منی دپا کا۔ سلام علیکم۔ جوڑ وشے، بروبر وشے، برابر۔ شکر، جوڑ وشے۔ ٹھیک ٹھاک ہے، تو کجا سینٹ جتا مرچی تو؟ دمال کتا گوں غریبی سینٹا۔ سینٹے، غریبی سینٹے۔ غریبی سینٹے۔ آو، آو، وشیں بوئے بوا گتگ گوں۔ گندا بو نکاں۔ ما شاں تبی کوئی سرا گو تو بو نکاں۔ آو، غریبی سینٹے۔ اے منی تی سینٹ بو نہیں، اے ہمیں ہاک بو ہے چو وش بو کا۔ ٹوپو، ہر جگہ شعر وانے تو من کر چی شعر نہ وانے۔ شعر میں وانا، من طبیعت مچی سیٹ نہیں۔ طبیعت تئی دل مراد کرا سیٹ ایں، شادلا کرا سیٹ ایں۔ ما ترا ہر وقت گنداں، تو گوشے منی طبیعت سیٹ نہیں۔ مرچی اے شعر لازم منا گوشدارائیں۔ ما ہمودا چی لکھتے اتکگاں ادا کہ بازار مردم منا مگنداں، ہمودا چی اتکا ادا منی عزت سوال یلا تو منا بکشتے شترا چرے ایشانی دیمے مرچی مل لگا۔ شعر لازم منا گوشداریں کہ موسم سک وشیں۔ گل محمد وفا ء چیزے۔ ہاں، نور محمد نوراللہ گوشتا، ہمائی برے کم سے کم منا بند آدگے یاد نہ با، برے جگاڑ کنا۔ شعر تو زیادہ منا مجبور کنگا یا نوکے شعرے۔ ہاں، بگوشے۔ گوشی کسے کہ وہدے۔ ہاں۔ اے دردی شعرے۔ ہاں۔ کسے کہ وہدے کسا چہ گاریں۔ ہاں۔ نوراللہ دگہ چی گو؟ بزاں کہ جندے جساں چہ گاریں۔ واہ۔ بدل بہ بات۔ واہ، واہ، واہ۔ واہ، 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 واہ۔ صبر، صبر۔ تو من یاد نہیں۔ واہ، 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 واہ۔ خاموش بے، بس من سکرات ہے، شو چونے مرد شعر زندگی ہے، شو دیما گوستا نہ گوستا۔ بوانی نو من جذباتی ہم، بوانی جلدی۔ منا گو یار، یا اللہ مدد بھی۔ منا یاد نہیں، گو ڈائری لکھتا لوگا بیا۔ دل مراد کہہ رہا تیرے یاد ہے میرے کو آنی۔ گوشی، اے کلام ٹیپ چار جلتا۔ گوشی کہ وان جلدی۔ بدل بہ باتا خمار سنگین بازار۔ پدا گا ما بیایا تی مل لگا۔ نہ، اے وڑ نہیں۔ اور تو وانی۔ ہاں؟ چری سر بوانی۔ واری بروات نوک حکومت بیایات آبادی بہ بات۔ واہ، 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 واہ۔ خاموش۔ واہ، واہ، واہ۔ جذباتی مبے نا۔ اے نہیں، وہ نہ روشی۔ چون نا؟ پدا بوانی دگہ بندے بوان۔ ہاں۔ آخری بندے۔ بوانی۔ نی گوشی، بیایات موسمی و جمبر بھی بیایات اور بھی بہ بات، زر پیسہ بھی بیایات۔ واہ واہ نی بکاں۔ ایشی ہم واہ واہ نہ کن، کلام بجے، این شعر تو شوانے۔ گڑ بتے، صبر بند دگر تو آخری بند دگر تو زانے چونے؟ ہاں۔ من کم میدا سیٹ نے، من پدا گوں تو ملاں گڑ بتاچ۔ بس، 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 بس۔